اي سرا، پٽيل ڪجاڙو چيو. اي سيٺ، اها تو واري تڏا ويڙهه ٿي وئي. اهو وري ڪيئن؟ پٽيل پنهنجو پاسو ڪين کنيو ڪا؟ اي سيٺ، اي پٽيل ته منهن جي پٽيء تي چڙهي ويو هو. پوء ڪجاڙو ٿيو؟ اي پٽيل ته ويچاري گهڻئي وس ڪيا، اي پر سورهيه سارنگ نه مڃيو. اڙي پيو سورا، هاڻي ڪجاڙو ٿيندو، مون کي ڪجهه سڻاء ته سهي. اي سيٺ، اي هاڻي توهه جي ٻيڙي ٻڏندي، اي ٻيو وري ڪجاڙو ٿيندو. اي سورا، ڪا سولي وائي ته ڪڍ. اي سيٺ، اي منهن تي ڪجاڙي لاء پيو خار کائين، اي هن منجهه منهن جو ڪجاڙو ڏو. اڙي سورا، ڪا کاسيري صلاح ڏي ته گذارو ڪيان. اي سيٺ، اي پٽ هاڻي ماڻهن جا رکيل ڳهه ڏيڻا پوندئي. اي ها. اڙي اي سورا گذارو ٿو چوين. اي هيئن گذاري لاء پيو چوين. اي ڪو حرام جو مال ته ڪينهي. اي ماڻهن جا ڳهه ڳٺا ڏيڻا پوندئي. اي هائو. اڙي سورا سالي ڪنا اهو ڪندو پيو اچان ڪو پڇڻ وارو ڪينهي. اي هاڻ ته چڙهيو آهين نه اي سارنگ جي ور تي اي هاڻ خبر پوندئي اي سڀ اڳيان پويان حساب ڏيڻا پوندئي اي ها. اي سورا پاڻي ڏي خشڪي وٺي وئي آهي. اي هينئر ئي خشڪي. پاڻي ڏي خشڪي وٺي وئي آهي. اي پاڻي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.